السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ اساں اڄ میں نکل پئے ہیں اللہ دے حکم نال علاقے دے وچ، کوئی ویندے پئے ہاسے چوٹی بالا، تے وچوں اساکوں آکھے نے ویلی رستہ ویندے۔ اساں جنگل وچوں نکتے ہیں تے اساکوں نہ رستے دی سمجھ آندی پئی ہے، ویلی کیویں ونڄݨے، کتھاں ونڄݨے۔ اتھاں اساں ہݨ ریگستان دے علاقے چ آ ڳئے ہیں۔ اور اساݙے سارے کنے پہلی ڳالھ ایہا ہوندی ہے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اے جیڑھا چینل اساں گبول ولاگ دے ناں دا بݨائے اور اے ویڈیو اساݙی پوری ݙٹھی کرو تاکہ اساکوں آوݨ والے ٹائم which کم آ ونڄے۔ اور اے علاقہ ݙیکھسو، ٻہوں ہی دور تک کوئی آبادی کائنی، ہک ایݙا پیٹر دی کو آندی ہے۔ اے پتہ کائنی ہݨ کیڑھے پاسوں اے کوئی آدمی آوے تے اوں کنے پچھوں بیلی رستہ کیویں نکلدے چوٹی بالا دے علاقے اچ۔ ساݙا ہک چوٹی بالا دا علاقہ ہے، پہاڑی علاقے دے وچ اڳوں ریگستان تھیندے، وچوں ہک سڑک ویندی ہے، لیکن اساں او سڑک نہیں گھدی۔ اساں کوں ہک بندے آکھے بیلی وچوں رستہ شارٹ کٹ تھی ویندے، اساں او رستہ گھن کے ٹر پئے ہیں۔ تے اتھاں آ کے اساݙے اپݨا آپ ݙیہدے پیو کہ اساݙے نال کیا تھی ڳئے۔ تے اساں ولا آئے ہی موٹر سائیکل تے ہیں، تاں کوئی موٹر سائیکل ݙیکھ گھنو، ہی موٹر سائیکل تے آئے ہیں اساں۔ اے اساں ہیٹھ کھڑا آئے ہیں، اساں اتے لٹھ تے چڑھ آئے ہیں۔ تے اساݙی نظر اچ فی الحال کوئی بندہ نہیں آندا پیا۔ تے دعا کرو کہ کوئی بندہ آوے، اساں اوں کنے رستہ پچھوں۔ تے امید کرنا کہ اساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳدی ہوسی کہ اساں اور ایں کنے چنڳے چنڳے ویڈیو ہی بݨیسوں انشاءاللہ، اور چنڳے چنڳے ویڈیو گھن کے اوسوں۔ ایں ٹائم میں پورے ریت والے علاقے چ کھڑاں، وستیاں دور دور تک ہن، پتہ کائنی اتھاں کوئی وی ہن یا کوئی نہیں۔ تے اساں اے ہݨ ایہا لٹھ لاندے پئے ہیں۔ اڳوں اپیں اللہ وارث ہے، ریت کوں زور ہے، موٹر سائیکل ہی نہیں چلدا۔ تے ہݨ سمجھ نہیں آندی اتھاں موٹر سائیکل کیویں کڈھسوں۔ تے دعا کریسو سارے دوست کہ اساں اپݨا سفر خیریت نال کر ونڄوں اور چوٹی بالا پہنچ ونڄوں۔ تے چوٹی بالا دے کجھ علاقے وی ہن، او وی تہاکوں خوبصورت علاقے ݙکھیسوں۔ اتھوں دیاں مشہور چیزاں وی ہن، او وی اساں تہاکوں آوݨ والی ویڈیو اچ ݙکھیسوں۔ اور ایں ویڈیو کوں اساں ایں موضوع تے بݨائے کہ اساں ایں رستے کنے دعا کرو کہ اساں چوٹی بالا پہنچ ونڄوں۔ انشاءاللہ پہنچ وی ویسوں، امید ہے رب دے اتے۔ اے رستہ ویندا پیا ہی، اڳوں اے رستہ ساری ریت آ ڳئی ہے۔ اساں آکھیے اساں دوستیں کوں ݙسا ݙیوں کہ اساں ایں ریت دے وچ حالی حال فی الحال تاں پھس ڳئے ہیں۔ اور دعا کرندوں کہ اساں انشاءاللہ خیریت نال نکل ویسوں اور سارے دوستیں دیاں دعائیں وی ہوون۔ تے اساݙی ہکا گزارش ہوندی ہے پئی ہر پھیرا، اساں دوستیں کوں تنگ وی کیتی رہسوں، آکھی وی رہسوں کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ تے اوندے بعد جیڑھا نا اساݙے چینل کوں، اساݙے جیڑھے نا اڳوں دوستیں کوں چینل جیڑھا نا اساݙا شیئر وی کریسو، انہاں کوں آکھسو سی، ریکویسٹ وی کریسو کہ گبول ولاگ آلا جیڑھا نا اوندا ناں یعقوب ہے، یعقوب گبول۔ تے او ریکویسٹ ہی کرویندے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اور ایں ڳالھ دے اتے اساں اپݨے پیارے دوستیں کنے اجازت منگسوں اور اساں سفر کریندے ہیں۔ انشاءاللہ اساں اتھاں پہنچ کے تہاݙے نال مزید حال احوال کریسوں۔ اللہ ٻیلی، اللہ خیر پیا کرے۔ انشاءاللہ اڳلی ویڈیو چنڳی گھن کے اوسوں۔ اللہ تہاکوں خوش رکھے، شاد آباد رہو۔ اللہ حافظ۔